اڙي جاني تنهنجي شهر ۾ ئي اسين هاڻ ڪونه اينداسين. مون کي عشق ۾ ڏک مليا پر پوء به مون چيو هاڻ ٺيڪ آ پر مون کي جڏهن وري مون کي ڏک مليا. السلام عليڪم. وعليڪم السلام. خوش جوڙ چاڪ چڱو ڀلو ٻار ٻچا اوڙو پاڙو ڍور ڍڳو راڄ ڳوٺ ٻيو مڙئي خير آ. سڀ. مون کي وڌيڪ ڳالهائڻ جي پٽ آهي ڪونه آئون آيس هتان گذريو ٿي مون چيو تون ته الائي ڇا لاء بيٺو آهين. آئون مڙئي مڪليء تون مڙئي مڪليء تي ڇو بيٺو آهين آخر ڪا وجهه ته هوندي نه هتي اچڻ وڃڻ وارا ماڻهو ڏسن پيا وڃن پيا اچن پيا تون هتي يڪو بيٺو آهين. آئون مڙئي بيٺو آهيان. نه پر ڪنهن جا ٻار ٻچا ايندا ويندا هوندا تون يڪو هتي بيٺو آهين مطلب مقصد ڇا آهي تون ٻڌاء ته سهي نه. پر ٻار ويندا ته. نه پر ٻار ظاهر آهي ماڻهن جا اچن وڃن پيا نه تون هتي بيٺو ڇو آهين تون ٻڌاء ته سهي نه مسئلو ڇا آهي. نه نه مسئلو ڪهڙو آ. نه تون مسئلو کي ٻڌائيندين جڏهن مسئلو ٻڌائيندين تڏهن مسئلي جي خبر پوندي نه جيستائين تون مسئلو نه ٻڌائيندين تيستائين مسئلي جي خبر ڪيئن پوندي. تون يڪو پيو ڳالهائين مون کي ڳالهائڻ ڏيندين ته آئون توکي مسئلي جي خبر مون کي پوندي نه. ها آئون ڳالهايان آئون پيو. تون سوير کان وٺي رت پي ويٺو آهين تو مسئلو ڇا آهي تون هتي بيٺو ڇو آهين ڪنهن جي انتظار ۾ بيٺو آهين ڪنهن پوڙهي ٺوڙهي جي انتظار ۾ بيٺو آهين يا ڪنهن جوان جي انتظار ۾ بيٺو آهين ڪنهن فون تي توکي نمبر ڏنو آهي يا ڳالهه اصل آهي ڇا؟ نه اهڙي ڪا به ڳالهه ڪونهي. نه اهڙي ڳالهه ڪونهي پوء ڪهڙي ڳالهه آهي تون ڳالهه کي پورو ڪر نه تون ڳالهه ڪر ڇا پيو چئين چوڻ ڇا ٿو چاهين؟ آئون آئون. آئون آئون تون جڏهن کان ويٺو آهين آئون بيٺو آهيان تون آئون آئون لڳائي تون ڪنهن جي انتظار ۾ ويٺو آهين تون. آئون وڃان ٿو. نه نه وڃي ڪيڏانهن ٿو. نه پوء تون منهنجو رت پي ويو آهين هرون ڀرون. آئون تون سوير کان وٺي جيڪو ڳالهائين پيو مون کي زياده ڳالهائڻ جي عادت آهي ڪونه آئون جيڪو چوندو آهيان ٿورو چوندو آهيان سوچيندو آهيان سٺو چوان پر تون هتي بيٺو ڇو آهين ان جو مقصد ڇا آهي؟ آئون. ڇا آئون آئون آئون. جڏهن تون ڏسين آئون آئون لڳائي ويٺو آهين روڊ رستن تي بيٺو آهين ڪا نياڻي سياڻي ته اچي وڃي ڪونه ٿي سگهي. تو مقصد ڇا آهي بيهڻ جو؟ آئون بابا مڪليء تي آيو آهيان. مڪلي تي آيو آهين تو اسان جي پيج ٿورو ڪيو نه اسان توکي منٿ ڪئي اسين تو وٽ راڄ وٺي آياسين تون مڪلي تي اچ. اڙي گهوڙا بابا آئون ڇا چوان؟ ڇا آئون چوان؟ سوير کان وٺي چوين پيو چوين پيو هي چوان هو چوان هو چوان تو چوڻو ڇا آهي آخر؟ تو جو چوڻو هو سو چئي ڇڏ نه ته تون ڳالهائڻ اسان کي ڳالهائڻ جو موقعو ڏي. باقي تون هر ڳالهه ۾ آئون آئون آئون. مون کي ڳالهائڻ ئي تون ڪونه. نه آئون ڇا توکي ڳالهائڻ ڏيان يار. سوير کان وٺي تون بيٺو ئي آهين، آئون تو ڏسان پيو، تون هتي يڪو ايندڙ ويندڙ کي پيو ڏسين، مسئلو ڇا آهي؟ مون کي ڳالهائڻ ته ڏي نه. ڇا توکي ڳالهائڻ ڏيان، سوير کان وٺي تون جيڪو مٿو پيو کائين، تو ڳالهائڻ ڇا ڏي، نه تون مون کي ٻڌاء تنهنجو مقصد ڇا آهي، تون هتي بيٺو ڇو آهين؟ آئون ڪا. ڇا آئون آئون آئون، آخر ڪا ڳالهه هوندي نه، ڪنهن توکي انتظار جو چيو هوندو يا توکي ڪنهن فون ڪئي هوندي يا ڪنهن رانگ نمبر تي تو ڪال ڪئي هوندي، تڏهن ئي ته تون هتي بيٺو آهين نه، نه ته تون ڇو هتي بيهين؟ آئون ڪارو منهن ڪرڻ لاء. ڪارو منهن ڪر يا اڇو منهن ڪر، پر جيڪو به منهن ڪر، پر اهو منهن کڻي هتي ڇو بيٺو آهين؟ اها ته اسان کي خبر پوڻ کپي نه. منهنجو ڏوهه ڪهڙو آهي؟ تنهنجو ڏوهه اهو آهي ته تون هتي بيٺو آهين، تون ڪنهن جي انتظار ۾ بيٺو آهين. هتي نياڻيون سياڻيون اچن ٿيون، درگاهه تي وڃن ٿيون، پيرن تي وڃن ٿيون، فقيرن تي وڃن ٿيون، تون هتي بيٺو آهين. جڏهن کان اچان تون هتي بيٺو آهين. تون ٻڌاء ته سهي مسئلو آهي ڇا؟ بابا گهمڻ جي جڳهه. گهمڻ جي جاء توکي ٻي ڪا ڪونه ٿي ملي، گهمڻ جي جاء توکي هيڏي آئي آهي. پوء ٻيا جو ماڻهو. ٻين جو مون ٺيڪو کنيو آهي ڇا؟ آئون توکان سوال پيو ڪريان، تون مون کي جواب ڏي نه. تون ٻين کي ڇو ٿو چوين؟ توکي جيڪو ڳالهائڻو تون ڳالهاء، ٻين کي نه ڳالهائڻ ڏي. مون. ڇا مون ڳالهه ڪر سڌي، توکي چوڻ ڇا ٿو چاهين؟ آئون وڃان ٿو، مون کي. تون وڃين ڪيڏانهن ٿو؟ تون ائين ڪيئن ويندين؟ آئون گهر ٿو وڃان. نه گهر ڇو ٿو وڃين؟ پوء تون آهين ڇو؟ جيڪڏهن توکي گهر ئي وڃڻو هو ته پوء تون هتي آهين ڇو؟ توکي مون منٿ ڪئي، تون هتي اچ. جيڏي مهل ڏسين ته ٺڳيو بيٺو آهين، جيڏي مهل ڏسين ته ٺڳيو بيٺو آهين. اڙي يار هاڻي آئون منهنجو ڏوهه ڪهڙو هاڻي؟ مون ڏوهه ڪيو آهي ڇا؟ مون ڏوهه ڪيو تنهنجو؟ جيڏي مهل آئون اچان هتي بيٺو آهين، ڏوهه مون ڪيو آهي. نه آئون وڃان ٿو پوء وڃان. تون وڃين ڇو ٿو؟ تون پوء آهين ڇو؟ جڏهن توکي وڃڻو آهي ته پوء تون آهين ڇو؟ تون منهنجو رت پي ويو آهين. رت آئون پي ويو، مون کي زياده ڳالهائڻ جي بيماري آهي ڪونه. آئون جڏهن به ڳالهائيندو آهيان ٿورو ڳالهائيندو آهيان، ڪوشش ڪندو آهيان ته سٺو ڳالهايان. پر تو جهڙا ماڻهو اسان کي ڳالهائڻ ڏين نه. اسان جڏهن به ڳالهائيندا آهيون اسان چئون تون چپ ڪر، تون چپ ڪر، پاڻ آئون چپ ڪري بيٺو آهيان. تون ڳالهاء، تون تڏهن رڳو جواب به ته ڏي. چوڻ ڇا ٿو چاهين؟ آئون ڪهڙو گهوڙا. نه نه گهوڙا ڇا، گهوڙا هجن، گڏهه هجن، خچر هجن، پر جيڪي به هجن اهي انهن تي چڙهي انهن تي گهم ڦر جيڪو وڻي سو ڪر، پر هتي ڇو بيٺو آهين؟ مون کي هڪ جواب ڏي. يار روئڻ مان ڇا فائدو؟ تون منهنجو. نه تون منهنجو ڇا، تون منهنجو ڇا چوڻ چاهين ٿو؟ تون چوڻ ڇا ٿو چاهين؟ منهنجو ساهه ٿو سڪائي منهنجو ڇڏيو. سوير کان وٺي مٿي ۾ سور وجهي ڇڏيو ني. آئون توکي هڪڙو سوال پيو ڪران، تون هڪڙو سوال جو جواب سو سڌو ڏيڻ تيار ڪونهي. آئون سوير کان وٺي مٿو ٿو آئون کائي ويو آهيان. مون ڪهڙو ڏوهه ڪيو جو مون کي سزا پئي ملي؟ يار ڏس مرچو ڳالهه ٻڌ. عزت سان توکي چوان ٿو ته تون ٻڌاء ته هتي ڇو بيٺو آهين؟ ٻڌايان؟ ها ٻڌاء مون کي. پوء ٻڌجان. نه نه آئون هتي ٻڌڻ ته چاهيان ٿو، تون ٻڌائيندين ته آئون ٻڌندس نه. آئون هتي آيو آهيان. آئون آئون ڪندين ته آئون ڪيئن ٻڌندس؟ تون ڳالهه پوري ڪر ته آئون ٻڌان نه، تون چوڻ ڇا ٿو چاهين؟ آئون ٻڌايان ٿو نه. ڇا ٿو ٻڌائڻ چاهين؟ تون ٻڌاء نه، تون ٻڌاء چوڻ ڇا ٿو چاهين؟ آئون هتي جيڪو آيو آهيان نه. ڇو آيو آهين؟ اسان توکي پٽڪو لاتو تون هتي اچ. منهنجي ڳالهه ته ٻڌ نه يار. تنهنجي ڳالهه ڪيتري آئون ٻڌان؟ تون هڪڙي ڳالهه پوري ڪرڻ لاء تيار ڪونهي، تنهنجي ڳالهه ٻڌان، ڳالهه ٻڌان. مون چيو ته آئون. ڇا تو چيو؟ ڇا تو چيو؟ جڏهن کان آئون هتي جيڪو آيو آهيان، جيڪو آيو آهين، منهنجي پيء تي ٿورو ڪيو نه، مون توکي منٿون ڪيون ٿي اچ. هل ته يار ماڻهن سان يار. آئون هتي جيڪو آيو آهيان، اهو هتي آئون گهمڻ آيو آهيان. گهمڻ آيو، مون توکي چيو ته تون گهمڻ اچ. ها مون توکي چيو، منٿون ڪيو توکي گهمڻ اچ. گهمڻ لاء ٻيون جڳهيون ڪونهن. ڪراچي وڃ، حيدرآباد وڃ، لاڙڪاڻي وڃ، سکر وڃ، دادو وڃ، نوابشاهه وڃ، تون هتي ڇو آيو آهين؟ منهنجو ميٽر پريشان مون کي نه ڪر، منهنجو ميٽر پريشان ميٽر، آئون هينئر وڃان ٿو پر ٻئي دفعا مون کي ٻڌائج ته تون ڇو بيٺو آهين. اهي سوچي سمجهي ٻڌائج. وڃ خدا نه نه آئون وڃان ته ٿو پر وري به تون صحيح سڌي ٻڌائج ته مسئلو ڇا آهي. تون رو نه، مون کي سوال جو جواب ڏي. هي روئي تون جان نه ڇڏائيندو وڃ. آئون وڃان ٿو هينئر مون کي دير پئي ٿئي نه ته آئون توکان سوال اهو جو پورو ڪري پوء وڃان. ٺيڪ آ. هن کي اها خبر ئي ڪونهي ته آئون بلڊ پريشر جو مريض آهيان. مون کي اٽيڪ به ٿي سگهي ٿو نه ته آئون مران ته هن جي ڳچيء ۾ خون وجهي ڇڏيان. سلو سلو توکي مڃ ڪانگن جي تنهنجي کاڌل آ سلو. سٺو ٿيو ويو نه ته آئون ته هاڻ منهنجو ساهه ته ڪڍيائين. آئون به وڃان ٿو. گهوڙا رت ڪري ڇڏيائين.